السلام عليكم، كيف حالكم؟ ان شاء الله طيبين. معاكم احمد ورجعت لكم حلقة جديدة من لعبه حياة السنجاب. خلونا نبدا. بسم الله الرحمن الرحيم. اخر مرة صار حدث كذا مع العائلة، الام. خلينا نشوف هذا شو يقول. فراشات، يبغون نصيد فراشتين. اما young glider. Okay، اقصد خوينا. اخر مرة دخلنا الجحر هذا مع الام والاخت الصغيرة هذيك، اختنا اللي فوق امنا، وكانت كانها مصابه او شيء من المين، العناكب. اي والله هجموا علينا عناكب. هذا جحر ما ادري اقدر ادخل ولا يا اخوان؟ لا والله ما اقدر شكلي. خلاص okay، اسف اسف اسف. يبغوني اصيد فراشتين. طيب عادي، باكل مشروم يا اخي. ليه تصعبون علينا يا اخي؟ كل مشروم انت. خلينا نمسك فراشتين. فراش تعالي. Come on boy. Nice والله صح. يقول ال glider ما ياكل الفراشات، يخزنها لبعدين. ليه تصيد؟ طيب حطه هنا. Catch 2. طيب وين؟ خلنا نشوف، حطها هنا، فكها فكها. Okay اصيد الثاني يعني وانت ماسك هذه مو مشكلة. يلا نشوف الثانية وين. Hello. كثير من الفراشات. ها خلاص شيل هذا. اعطى. Nice، مسكت فراشتين صح. Return to the tunnel. Okay ترى القريب هنا ما يحتاج هذه، وخرها. نرجع بيتنا. اجل النفق هذا حقنا او الجحر ذا يعتبر بيتنا خلاص. اي والله شوف دخلوني الحين. Mom، جبت لكم فراشات يا اخوان. Extraordinary. The glider has fed the butterflies to his mother, who now appears to be recovering from her spider bite. بدأت تتعافى الأم يقول. نكمل رحلتنا مع الأم. آمي خلاص شغلتينا والله، خلونا في حالنا يا اخوي. هذا story ترى، تعتبر قصة هذه. Aim. ايه تفكروني زيت، وين ال aim حق؟ اوه Mom help me shit. فيك توك تهايط علينا تقول تعرف زيت يا اخي. Click يمين click يمين. Okay اقفز يا شنب. Nice وروح. الله عليك. اي نسينا احنا يا اخي، لعبنا العاب كثيرة ثانية. امور طيبة الحين. Aim aim روح. Nice aim روح. الله عليك ال sugar glider روح. كلها كلها يا شيخ. ما ياكل هذه الحشرات. خلاص مو مشكلة. كيف اطلع انا الحين؟ اي okay روح. Nice. انا صرت كبيرا يا ماما. ايش فيك؟ احنا وين رايحين يا الام؟ وين رايحين احنا؟ ودينا في داهية ذي ولا ايش؟ The glider and his family are finally back on solid ground. Okay رجعنا للارض صلبه يقول. انا جوعان شوي، اصبر انتوا التحديات حقتك. والله جوع جوع والله. اتوقع كذا يكفي. وش ال next challenge حقكم؟ التحدي التالي؟ طالعيننا في الليل يا اخي. ايش السالفة؟ ايش ناويين عليه؟ احس في شيء كذا ما بطيب. جراده يا سلام. تعالي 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 تعالي. اي شيل الجراده ذي وين راحت؟ روح. سكتة سكتة ولا لا؟ وين هذه؟ ما تموت؟ ضربها. عطه. روح. Nice ماتت والله. كبيرة ذي كيف تاكلها؟ اوه تفلل. قصدي كبيرة كيف قتلها اصلا؟ والله damn لا تنسى اني انا يعني سنجاب، ماني بحشرة. انت الحشرة لا تغلط. لا ما عاد قال لك حشرة، بس المقصد يعني هذا سنجاب مو بحشرة، عرفت؟ هذيك حشرة يعني ابو كلب. ايه okay. What's going on? This gully is dominated by a skulk of foxes. Skulk of foxes? وش هذا؟ Would love to have our family of sugar gliders for dinner. اوه. The gliders will have to be quick and quiet if they want to avoid being on the menu. في ثعلب في الموضوع. يقول هذه الثعالب تحب تاكل ال sugar glider، فيبغالك تكون حذر و يعني مختبي وكذا، يعني اذا ما تبغى تكون على المنيو حقتهم. منيو الطعام عرفت؟ ينكت هذا المعلق حقهم. يا امي شو النكبة ذي؟ شو نسوي علميني؟ وين هذاك؟ Shit روح. ايش ذا ايش ذا؟ اوه Darting quickly from hiding spot to hiding spot right under the fox's noses. Come on man. تعال انت، تعال بس. شو الذبانه ذي؟ طقه والله قتلتها كلها. Nice. الام ما علمتني شو الطريقه، اركض ولا لا؟ شكلي تاخرت انا، خلني الحقها. ركض، في ركض في الموضوع. Okay شكله شافني اجل الثعلب. Mother has the right idea. Darting quickly from hiding spot to hiding spot right under the الثعلب هذا يدور، ما fox's قد شفت ثعلب كذا اصلا. It's a يشم risk. المفروض. But it works. Okay مخاطره، يقول في مخاطره في الموضوع، بس قاعد يعني الامر فعال، عرفت؟ لك معلوم. وين الثعلب؟ بس راح. في واحد ثاني ولا ايش؟ Shit، وراك وراك. Though foxes hunt, عمي ما شافنا ذا. شو الثعلب الفهي ذا؟ تعالي لا تخليني لحالي. أوه. والله وراها مو شغلي. اوه فار، شكله خطير ذا، تلعب معه، تفاهم معه بعدين. في فار. اوه في ثعالب ثانية الليل وراك، والله مو شغلي. Mammals like the وراك. sugar glider can find a way to تروحين rebound. تخليني، لا تروحين تخليني. هي لا لا، ايش تسوي انت؟ اوه مام شكله ما عندي stamina. اي والله اطلع الشجره ذي احس في امان فوق، عرفت؟ ظلام، ان شاء الله تشوفوني يا شباب. يا غبي روح عند امك. ايوه. اوه The sugar glider family enjoys some much needed احنا rest. هذول. ها افكر لقينا الاب ولا شيء. The vulture returns. Its arrival is sudden, leaving the gliders no time to hide or even Oh. react. There is little chance of survival. A sad reality of life on this perilous island. ليه؟ من اللي طاح؟ خذ الام والاخت. وانا طحت شكلي صح؟ This young glider is resilient. اوف الطيحه هذه ما سوت له شيء، لكنه حزين على فقدان امه وابوه، امه واخته قصدي. ما عليك ما عليك خوي، دام حنا نتحكم فيك ازهلها ازهلها. خلنا نعطيك شويه مشروم بس. شو السالفه الحين؟ شو تبوني اسوي؟ خلاص خلوني في حالي. شم يا حبيبي اول شيء، تفحص المنطقه، عرفت شو السالفه هنا؟ في خطر شيء ولا؟ فراشه ترى. اوه سمك، وش هذا؟ سمك، تعال. حشرات هذه مو بسمك. اضرب اضرب يا شيخ، اكفز عليها يا اخي. ايش في غبي ذا؟ اضربها. ما ادري ايش في ذا غبي. خلاص خليك. ايش قاعد تسبح؟ اوه نسينا ما يسبح ذا. هلا والله اكلتي المفضله ولا الا الظاهر. دائما الحشرات عندكم كثير هنا، انواع واشكال. في حرب بين النمل ولا تعال يا نمل. هذا نمل ولا ايش يا اخي؟ ودنا نفهم بصراحه. كل هذه كلها nice. شو اسوي؟ There's no time to lose. شو اسوي؟ The longer the glider's mother and sister are in the clutches of the vulture, اما the تبغاني lower اروح their chances of survival. تبغاني اروح اساعد الام The joey والاخت. bounds اوه سي غير التصوير. Okay خلني قريب يا شيخ. هي كذا حلو ولا لا؟ خلاص خلنا بعيدين شوي. والله مشكلة صراحة. ودني هناك خلنا نشوف ايش السالفة. اوه اتوقع المشروم هذا الازرق ما ادري شلونه يعلمني الطريق. قد قالوا الشيء هذا، قد قالوه. خلنا نشوف اتبعه واشوف وين يوديني. تحت صاحين انتم. وش هذا؟ تعالي فرس النبي ولا ايش يسمونه ذا؟ اوه ذيك ما ادري والله نسيت. اقدر اروح هناك؟ في طريق تحت والله، في تحت بس ما ادري كيف اروح. قفزه اتوقع ماشي ما يمديني. Are you sure ما يمديني يا شباب؟ والله ما يمديني. تحت هنا ما يمديني. الا يمديك هناك. يموت ذا ولا؟ والله ما ادري. اقفز روح جرب. Shit اوه shit. اتوقع ننزل كذا. Nice. بعدين هناك ما يمديني هناك. كمان ما اكلنا المشكله، نسينا ال health. Shit روحي عندنا هذه نسيت. خلاص خلاص بس وصلنا. نسيت هذه. Okay شم بالله نحتاج اكل لاني ما اكلت. والله شوف هذا هو الطريق فعلا. روح روح يا شنب والله صح. روح. اوش وش يسوي؟ ليه؟ ايه ليه؟ Okay امورنا طيبه الحين. شوي شوي ها شوي شوي. روح يا حبيبي انت. اكل فيه؟ اوه وش هذه؟ تعال تعال بس امسك كل يا رجال. Nice. عندك هنا هذه شوف هذه ليش كذا الوانها؟ كلها كلها. ايش السالفه؟ اوهو. حياة صعبة والله، الحياة صعبة. في إعصار هنا مدري ايش، لازم نطلع هنا. تعالي هذه اسرع. لا ما نبغاها، نبغى هذه، نبغى نروح هنا بس. حبيبي انت روح. Easy، nice and easy، nice and easy. روح. ايش ذولا؟ تعال. Nice. هذه اكله طيبة صح؟ اي والله. طيب اكلنا اكله طيبة، بنروح هناك. ها ولا؟ اوه لازم استخدم حق الطيران. Oh shit، لازم نعطيها الاجنحة حقتنا. بسم الله. لا المشكلة ما يمديني اصوب، تشوفون ال X اللي في الدائرة؟ يعني ما تقدر تخليه يقفز هناك بالضبط. اتوقع لازم انا اغامر. مشكلة اذا قفزت هنا بطيح زي كل مرة يعني. ايش اسوي طيب؟ لازم نعطيها قفزة محترمة. بحاول لين تضبط. بسم الله. روح. والله ماشي. اوه عرفت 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 عرفت. عطني الفراشة، عطني الفراشة. تعالي. عرفت يا عيال. تعالي يا. Okay نحاش هذا. ما في مخلوقات ثانية؟ حاشوا كله. وش؟ تعال. ايش سويت انت؟ يلا مو مشكلة. عرفت. يا عيال نسينا القفزة العالية. Come on. اهم شيء عرفنا ما عليه. بسم الله الرحمن الرحيم. روح. Nice. اخيرا. راح شكله. تعالي. وش فيك انت؟ في فراشة تحت كلها يا اخي. يلا مو مشكلة، عطنا مشروم. في حشرات عندكم هنا. اي والله في حشرات. خلي المشروم للطفرانين. تعال تعال تعال. ايش في ذا؟ اضرب. اوه سحالي. ايش فيك؟ اضرب. بس. ولا والله بالسحلية تفلل. حبيبي انت. خلاص thank you very much. وين الطريق يا شباب؟ سحلية. علمني الطريق وخليك بحالك. وش ذا؟ اوف ثعبان. يقول ما هو بسام لكنه خطير. اوف انا طعامه المفضل. خسي عقب. Oh shit. وش سوى فيني؟ اوهو كيف اسوي فيه ذا؟ انحش انحش. ايش تسوي انت؟ شيل R، focus شوي يا اخي. ايش تبي؟ هناك بالي. Focus focus. تعال يا غبي. Keep dodging until the snake is stunned. اها okay اقعد اتفاداه. معلش اتدرب شوي. انحش. Nice لين يدوخ. داخ عطه. اخر هناك يلا. Oh shit. Okay ما راح يخليني ادخل. علم علم علم. انحش علم. It's okay. Come on boy. انحش. اعطى ضربه بس وخر. انحش. Shit. اوه ضرب، قصدي داخ. انحش. اعطى ضربه. Nice. Come on boy. الله عطني اكل بالله. كله ما تاكله؟ والله ما ياكله. ايوه. شو الحشرات المزعجة هذه؟ ورني اشوف stats حقتي. هل انا جائع ولا؟ اسمع اصواتهم ذول يمشون هنا. خلاص انقلعوا. أوه. ما يمديني اخذ الاشياء هذه؟ لا. شينا يا حبيبي. وش ذا؟ Damn. Sprint to escape. اما float. Float يقول. وين اروح؟ Okay. Shit. This is it. بسم الله. روح. روح. قفزة عالية وينها؟ Nice. نسينا هذه القفزة عالية. كيف المويه؟ والله قاعد تطلع المويه ذي حقتهم. الفيضان الفيضان قاعد يطلع. تكفى انا كنت ابغى اكل. خلاص بعدين الاكل. Sprint يا شنب. Sprint يا شنب. Hello. يمديك هناك؟ روح. Nice. اللي بعده. اشكرك. انحشنا؟ اتوقع هربنا من الفيضان. وين العصافير ذي؟ اهلي وينهم؟ Shit. يا علي. Okay لازم ننقذ عائلتنا يا عيال. لقينا هذاك ال vulture ما ادري شو اسمه، الطير اللي خطفهم، ويقول يتمنى يعني نتمنى انهم حيين. احتاج اكل شوي اذا ممكن. ايش فيك انت كذا عصبي؟ لا تطيرها يا اخي. اوه شكله معصب عشان اهله، عرفت؟ حق يا شباب. والله مرت حشرة جامدة من عندي. خلنا ناكل شوي بس. تعال تشكلون طعام جميل انتم، تعالوا. اخس اخس يسوي dodge. تعال يا كلب، تعال اضرب انت زين. يتفاداني الغبي ذا. انقلع من زينك، طعمك خايس اصلا. اوه هلا والله، هلا بالحلزون صديق المفضل انت. تعال تعال، كيف نجي الحين؟ الله جابك الله، جا لين عندي. عطني اكل، عندي مهمة معليش. ها برجع هلي، عرفت؟ خذهم من الصقر ذاك. انا اسف يا سحليه. اوه ايش اسوي فيه ذا؟ نهجم عليه؟ تعال يا فار، شو وضعك؟ تزعل؟ شكله ما يموت. خلاص روح. وين اروح؟ هناك فوق؟ خلنا نروح هناك. بسم الله. Nice. يا الليل عناكب، منطقة عناكب يقول هذه. وين طحت انا؟ يا الليل. المفروض اني اطلع هناك فوق. بسم الله. Nice. واخر انت وياه بس. كيف اطلع؟ طيب ما في مكان هنا، ما يمديني اطلع هنا الا اروح. حلو nice. ايش وداني هناك انا اجل؟ المفروض من هنا الطريق. حبيبي نسيت اني sugar glider، معليش. Oh shit، مزيد من العناكب. وخروا، رايح مشوار بس. اعطني هذه بالله. انحش. Mom وينكم؟ ايش هذا؟ فأس هنا في اثار بشر. فكونا من البشر بالله. مامي لا اصبر، في فراشه خلني اصيدها. اوه عنكبوت كبيرة. اسلم. شفت. اوه sprint. يقلع شكلها كبيرة ذي. انحش. ليه كذا؟ Jump jump. امي خلوني كذا مفاجات. يلا مو مشكلة. روح يا رب. Oh shit، قلع شكلها والله عنكبوت ذي خطيرة صراحة. انحش. خذ الفراشة مرة واحدة ما يمديك. Damn يا المكان. روح. Hold to glide. يمديك ولا لا؟ تستطيع. ما جبت الا هنا. وين اروح طيب؟ وين اروح؟ وين اروح؟ وين اروح؟ وين اروح؟ وين اروح؟ اوه nice. سمعت العصفور ذا مدري شو. اوه لا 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 لا. انزل تحت، انزل تحت. تحت بعد. لا. Okay. انتبه. وين رايح؟ وين رايح؟ لا لا، كان رحنا على الخشب اللي هنا مدري شي. والله في صعوبة، في صعوبة، اصبروا. روح تكفى. الخشبة ذي بس. اوه. ترى في خشب في الموضوع. روح هنا. Nice. شو اسوي الحين؟ تنكبوني؟ اقفز مرة ثانية؟ Oh shit. نموت يعني ولا؟ اي والله في قفزة. فك شوي. فك شوي. امسك. فك شوي. امسك. Take it easy. والله يعيشون اجواء ال sugar glider من جد. وين اروح؟ انزل على الارض خلاص؟ بس. Damn والله سبحان الله. معقولة كذا ال sugar glider؟ والله damn. إذا فعلا كذا سبحان الله يا أخي. أروح هناك؟ وين الصقر هذا مدري وشو؟ وين عائلتي يا صقر؟ رجعهم! رجعوا! ضفادع هنا ولا ايش؟ لا يكون بياكلوني الضفادع الحين. بسم الله. Nice والله مستنقع. تعالي ضفدع. عادي اكلك. انا sugar glider عرفت؟ احتاج اكل والله جوعان. تعالي. ماتت؟ Nice. والله صح كلها. اوه في سحليه بعد. لا ضفدع ذي خضرة مدري شي. ايش خضرة انت؟ بنفسجيه. خل اسحب على شكل اسامة. دورنا فريسة بس. اوه هذا هو. كيف اطلع على ذا الحين؟ يا اخي طول ام هذولا. بسم الله. اي اطلع اطلع اطلع. هو Damn it. روح هنا. انا اوريك يا صقر. روح هنا. الحين شو نسوي؟ نقول نتخفى وذا عشان الصقر لا يقتلنا ولا ايش؟ شو الحياة الصعبة هذه؟ ودنا على الاوراق هذه يا سلام. Oh shit. اوه بسم الله. بس. اوه شلون؟ شلون يا حبيبي؟ روح انا اوريك يا صقر. لازم اطلع فوق، يقول لي يا الليل اطلع هنا يمديك؟ اي والله انا يا اخي sugar glider، ايش فيكم؟ اكل فيه يا اخوان. هلا والله، تعالي تعالي، سحليه سحليه، تعالي. امسك بس. جيب اكل بس، ما نبي ذبان ولا شيء. اتوقع لازم نطلع فوق، باقي مشوارنا طويل. اوه فرس النبي، mantis، وين راح؟ هذا. تعال بس خلينا نشوف طعمك. وين راح؟ اخس اخس يضربني. Glider is growing. اوه You need food. اكلته، قتلته قصدي. If he's to succeed. والله طلع متوحش حتى هنا. خلينا نطلع بس نشوف اهلنا وينهم. ايش فيك؟ okay nice، حلو. وين اروح الحين؟ هناك؟ ايش هناك؟ بسم الله، روح. هو. يا الليل، ايش فيك انت شايف نفسك؟ The markings of a cold, وخر بس. one of the world's deadliest species. الله يستر منه. It is of اوه vital importance that the sugar glider maintain his انحش. okay اسف اسف. every ounce of it to survive. Hold to aim، عطه. اي attack، اجلد اجلد sugar glider يا وحش. Nice، يلا يا كلب تعال اضرب اضرب ورني ايش عندك. خلك مستعد، اخر بس. Come on boy، I don't think so. اجلد تكفى، باقي. Brush with death. Nice. Brilliant Joey has والله جوعان، اصبر احتاج مكافأة. الفراشة هذه ايش رايك ولا السحلية؟ فراش فراش حبيبي. ماتت؟ Nice. اي عطني بعد في سحلية هناك، ما ادري. هذه هذه هذه، تعالي شيل يا مدير حبيبي انت. خل فرس النبي الله يستر عليه. مشينا. Oh shit، شو يسوي؟ Sliding log offers the glider an unexpected boost. لا okay، المفروض اروح الطيارة صح؟ Okay let's do this. اول ما يقرب شوي اعطى القفزة العالية. روح، ما يمديك، يلا يمديني. Nice. For a breather, the glider's mother and sister still in its clutches. وين ذا؟ Marsupials appear alive and well. اوه يقول صاحين الام والاخت، Press on. He may yet be able بس هذا هرب يا اخي. ما زلنا نحتاج نلحقه مرة ثانية. Okay يا عيال، راح نكمل ان شاء الله المطارده الحلقة الجاية باذن الله. راح نقدر ننقذهم لان مرة طولنا احنا نلحقهم. فبكذا وصلنا لنهاية الفيديو يا شباب، اتمنى عجبكم الفيديو. سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك. السلام عليكم.